ناظرين کپرو ۽ ڀرپاسي جي علائقن ۾ ٻيهر هلڪي هلڪي برساتن جو سلسلو شروع، برسات کانپوء روڊن ۽ گلين ۾ پاڻي بيهجي ويو، برسات کانپوء کپرو ۽ ڀرپاسي جي علائقن ۾ پاڻي بيهڻ ڪري شهري روڊن تي ويٺل آهن، علائقي ۾ پاڻي ڪڍڻ جا بهتر انتظام نه هجڻ ڪري شهري. روڊن ۽ مختلف ڪالونين ۾ پاڻي ڀريل، جنهن سبب علائقي واسي سخت پريشان آهن. ناظرين کپرو ۽ ڀرپاسي جي علائقن ۾ ٻيهر هلڪي هلڪي برساتن جو سلسلو شروع، برسات کانپوء روڊن ۽ گلين ۾ پاڻي بيهجي ويو، برسات کانپوء کپرو ۽ ڀرپاسي جي علائقن ۾ پاڻي بيهڻ ڪري شهري روڊن تي ويٺل آهن. علائقي ۾ پاڻي ڪڍڻ جا بهتر انتظام نه هجڻ ڪري شهري. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.